فلسطین واسطے سڈنی نا خوبصورت ریلی، امت مسلمہ واسطے ایک خوبصورت پیغام۔ گزشتہ دیہاڑیں چ آسٹریلیا نے شہر سڈنی چ فلسطین نے مظلوم عوام نی حق چ ایک پرامن، خوبصورت تے باوقار ریلی کڈی گئی۔ اے ریلی ایک غیر مسلم ملکا چ ہوئی ہے، پر اس نے دلاں کی جھنجھوڑی کے رکھی چھوڑیا ہوئے، ضمیراں کی بیدار کری چھوڑیا، پوری دنیا چ پیغام دتا کہ انسانیت اجے زندہ ہوئے۔ لیکن سوال پیدا اے ہونا کہ امت مسلمہ کتھے ہوئے؟ کتھے ن او کروڑاں دل جڑے خانہ کعبہ نی طرف جھکنے ن؟ کتھے ن او حکمران جڑے مسجد اقصیٰ نا درد دل رکھنے ن؟ کتھے ن او نوجوان، او طلباء، او ماواں، او بزرگ جڑے کلمہ طیبہ نے سائے تلے ایک جسم نی مانند ہن؟ کیا اساں صرف سوشل میڈیا پر پوسٹاں شیئر کرنے واسطے رہی گیاں؟ کیا اساں صرف دعاواں تک ہی محدود رہی گیاں کہ ساڑے کول آواز ہے، ہمت ہے، سب تو بڑی کیا ہے، اساں کول ایک امت ہونے نا اعزاز حاصل ہے؟ اے وقت او ہے کہ اساں کی جاگنا چاہینا۔ اے وقت او ہے کہ ہر مسلم ملک اچ، ہر شہر اچ، گلی اچ فلسطین واسطے آواز بلند ہونی چاہینی ہے۔ اے او ویلا ہے کہ اساں حکمراناں پر دباؤ پاں، معاشی، سفارتی بائیکاٹس کراں اور دنیا کی اے دسی چھوڑاں کہ اساں صرف نمازاں نال نہیں بلکہ میدان اچ وی ایک امت ہاں۔ سڈنی نی سڑکاں پر نکلنے آلے اساں کی اے جلوس سبق دینا پیا۔ اچھو اساں فیصلہ کراں کہ اساں خاموش تماشائی نہ بن لگے، بلکہ اساں ظلم نے خلاف کھڑے ہوساں۔ فلسطین اساں کی پکاری رہیا وے، لیکن اساں انہاں اگے لبیک کو نہ آخنے پے۔ سڈنی نیاں سڑکاں پر موسم خراب ہونے نے باوجود اے جلسہ، اے جلوس، اے لوک جڑے باہر نکلے وے، اے درد دل رکھنے آلے انسان نے جڑے، یقین کری کنو کہ اے اس وچ کوئی شک نہیں ہے، اے ایک تاریخ رقم کر گئے کہ بلا شبہ موسم کتنے وی خراب ہون، اے اپنے دوستاں نال، اپنے احباباں نال، اپنے ملکیاں نال، اپنے اسلامی بھیناں بھراواں نال بالکل برابر نے کھڑے ن اور انہاں کوئی موسم نے اثرات کی مد نظر نہیں رکھیا۔ میں دوستاں احباباں کی اے گل ضرور آکھساں کہ اگر انہاں ملکاں چ اے سلسلہ ہوئی سکنا تاں کرما لیو، تساں جس جس جگہ وی بیٹھے ہو، جس جس مصروفیات چ لگے ہو، اپنے آپ کی بحیثیت مسلمان تکو نا، سلسلہ اے ہونا کہ مسلمان نے اگر جسم وچ کسے وی جگہ تے ایک کنڈا چبھ جائے نا، تے او کنڈے نا درد پورا جسم محسوس کرنا وے۔ بلکہ میں اپنے دوستاں کی اے گل آکھساں کہ اج اگر فلسطین پر اے گل بنی ہوئی ہے، تاں اساں کی پورے نے پورے مسلماناں کی کسے وی جگہ تے، دنیا نے کسے وی کونے تے وسنے ہون، اساں کی اے گل کیاں نہیں محسوس ہونی، اساں کی اے درد کیاں نہیں محسوس ہونا؟ اگر اے درد یقین کری کنو کہ اج اساں محسوس نہ کیتا، تے شاید آونے آلیاں نسلاں وی اساں کولوں ضرور پچھسن۔